تو تساں تکنے ہوسو اے سوٹ پایا ہویا میں چٹا کاٹن والا۔ ذرا یہ سوٹ جیہڑے بائے جانے جی، تساں پتہ ہی ہے کتھا بائے جانے جی، پارٹیاں بائے جانے۔ چاچا اج نوٹ کڈھے نے، تکو نا، ہائے ہائے، ناپی تے کڈھنے پے۔ تساں تکنے پے سو، چاچا بڑے نوٹ شوٹ کڈھی رہے سن، تے ماڑے لئی اج جگہ نا جیہڑا ہے جی پہاڑا ہے، تے سوٹ تساں تکو ماشاءاللہ کاٹن نا لگا ہوا۔ میں تاں رونقاں بنتیاں، میں وی کاٹن نا لائی آیا، تساں چٹا لائی ہے، میں بلو لائی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت چ پھر حاضر ہیں جی اک نئی ویڈیو کنی تے۔ تو تساں تکنے ہوسو اے سوٹ پایا ہویا میں چٹا کاٹن والا۔ ذرا یہ سوٹ جیہڑے بائے جانے جی، تساں پتہ ہی ہے کتھا بائے جانے جی، پارٹیاں بائے جانے۔ تو موسم اگر تساں تکو تو موسم جیہڑا ہے جی، او کافی سہانا ہویا، بادل شادل چڑھے اور مٹھے مٹھے بادل چڑھے، کیونکہ ہوا جیہڑی جھلی رہی ہے، او بہت ہی ٹھنڈی ٹھنڈی جھلی رہی ہے۔ میں تے جرسی لان گیا ساں، تے جرسی نہیں لائی۔ میں لوک آخسن پاگل ہے، کدھر آئی گیا، جرسی لائی تے اس گرمی نے مہینے وچ پوہ پینا پیا، ساون لگا ہوا، پر اے جرسی لائی تے پھرنا پیا۔ تے پارٹی کتھے ہے جی؟ پارٹی جیہڑی ہے جی، او ہے ڈڈیال نے مقام پر۔ اساں ہن اتھے جاساں، پر روٹی تے میں گھروں کھائی آں، دو ٹاپاں رجی تے۔ تے پھر وی اساں جگہ رکھی ہوئی ہے پیٹے وچ، کیونکہ پیٹ جیہڑا ہے جی، او ساڑا تھوڑا بڑا ہے، پر اساں کی کھانا شانا لگنا کوئی نہیں ایڈا۔ اگر اساں کھادا ہویا نا، تاں اساں پر کوئی ماش آسی، جیہڑا ماش آسی، سمجھ آسی چڑھنا ہی کوئی نہیں۔ باقی جلدی جلدی نکلے آں، اے نہ ہویا بارش آئی ہے تے کپڑے رہ جی سجی جان، تے اساں اتھا پہنچی نہ سکاں۔ کھانا سا جیہڑا ہے جی، او اتھا ہی رہ جائے۔ موٹر سائیکل اس ویلے بہی گیا جی، سفر ساڑا جاری ہے جی، ڈڈیال نی طرف۔ راستے میں آخدے سی کہ بال شال کٹاساں، داڑھی شاڑھی بنواساں، کیونکہ ماحول جیہڑا کیتا جا، او پارٹی والا کیتا جا۔ دکان تساں تکنے ہوسو، دکان جیہڑی ہے جی، او تاں بند ہوئی ہوئی ہے۔ ذرا ساڑی داڑھی جیہڑی ہے جی، او رہ گیا ہن اتھا ہی۔ تاں ہن اساں اپنے ٹھکانے پر پہنچنا۔ اے نہ چاول جیہڑے ہیں جی، او وی ٹھنڈے ہوئی جان، او وی کھانے سے نہ لبھن۔ جی ماڑے دوستو، اوہے بوتھا کنی تے میں اس ویلے پہنچی آں جی زمان چوک نے ایریے وچ۔ راہی اساں کوئی نائی شائی نہیں لبھا کہ بوتھا شوتھا اساں بنائی کناں۔ اتھا اساں جسلے اچھنے ہونے آں، تساں پتہ ہی ہے، کسی ملنے ہونے آں اپنے چاچے کی۔ پاپا ہور لگے اپنے رکشے کی آپو ہی گھسیٹی رہے، ٹائر کھولنے تے رکشہ رنا جانا، اسی انہاں پھسایا وی نہیں ہے۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے، اللہ نا شکر ہے۔ پاپا ہور اگے جی رہے، چاچے ہور پنچر لوانے سا۔ واہ، چاچے ہور اج نوٹ کڈھے نے۔ تکو نا، ہائے ہائے، ناپی تے کڈھنے پے۔ تساں تکنے پے سو، چاچا بڑے نوٹ شوٹ کڈھی رہے سن، تے ماڑے لئی اج جگہ نا جیہڑا ہے جی پہاڑا ہے، تے سوٹ تساں تکو ماشاءاللہ کاٹن نا لگا ہوا۔ میں تاں رونقاں بنتیاں، میں وی کاٹن نا لائی آیا، تساں چٹا لائی ہے، میں بلو لائی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ نا شکر ہے۔ میں گیا سملوٹھے موڑے تک، اسی نائی شائی لبھی ہے، کوئی چمک شمک کری تے جاؤ، اتھے چاول کھانا ہوتا۔ نہیں، چھٹی نہیں دے۔ نہیں، ماڑے کھانے نا ٹائم سی، نسی گیا۔ نہ، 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 میں چھٹی نہیں۔ بس صحیح موقع لگا تو تساں بھی مالے ٹائم ہے، میں کل کدھر کوئی موقع لبھی گیا۔ کل؟ کل۔ اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ اج بڑا کیا سی آیا، منہ کڈھی دا ہے۔ اج منہ کڈھیا تے پورا موسم سوہنا ہے۔ موسم سوہنا ہے۔ موسم سوہنا ہے۔ صحیح، اج بریانی کھانے والا ہے۔ ٹھنڈی ہے، بریانی کھانے والا منہ ہے۔ ہے منہ بریانی لائی ہے سارا۔ چھولے کھانے ہیں۔ چھولے نہ نہیں، اج بریانی والا ہے۔ یہ چھولے بڑے کھادے ڈاکٹر نے۔ تو باقی اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ اور نا بریانی کھوالی رہے ہیں، میں پتہ نہیں کہڑی خوشی کھوالی رہا، اس دا دانی ناراض کیتا اس نے، اسی راضی کرنے میں کھوالن گیا کیا؟ یہ بھی چنگی گل ہے، چلو ایک بھرا کی راضی کرنا پیا۔ نہ۔ سو جلسو نہ جلے۔ یہ آخنے ہن تساں تکلف کرنے تے لے جساں، ہن ماڑی گل ہے، چلو دو چمچا ماری تساں۔ بن بلائے مہمان بنسو یا بلایا؟ کوئی نہیں، خیر۔ باقی تساں انتظار کرنا یا جلنا یا؟ میں تاں میں ایک دفعہ دانی کی فون کری گیا۔ ٹھیک ہے۔ یہ آخیا ٹھیک ہے، تے نہیں تاں اساں لے جساں۔ اتھا اساں پروگرام بنی گیا، ہن رکشے نا۔ رکشہ اساں بک کیتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ٹھاک جی۔ اور سناؤ؟ ٹھیک ہے۔ کوئی چاچے ہوری بھالی کندا نے؟ چاچا بکنگ کرایا نے۔ لاؤ نے بن، موٹر سائیکل واسطے جاساں۔ نہ، نہ، 500 روپیہ مکا، ایک انڈا دیسن اس نے کول مارتا، انہاں نے بکنگ ہوئی نا جی۔ ہاں ہاں۔ ہاں۔ میں بھی نال آیا، خالی چاچے نہیں ہوئی ہے۔ تساں 250، 250 کرنے ہیں، 250 کرنے ہیں، وچ آئی جاؤ۔ میں کہا 250۔ خوشی دیاں گلاں ہی آ۔ لو جی، اساں ہن رکشے بہی گئے ہاں۔ ہتھ مارا پہلی بار، استاد نے ہتھ جو میں باہر ہاں۔ پچھوں جے کوئی آیا، ماری گیا، فون مار نالے جا۔ تاں ہن ساڑا سفر شروع ہوئی گیا۔ اساں ہن جائی رہے ہاں جی اگے زمان چوک، اگے دانی بھائی ملسی۔ دانی بھائی کی اساں نال چانا ہے، کٹھے جانا، دو رکشے آئی جاسن ہے۔ ہاں، اگے نہ میں بریانی نہ میں ماسی تے بڑا کم خراب نہ، نہ، گوشت مکانا، بکرا پورا گھر رکھیا سی، او بریانی اتھا لائی گیا۔ اللہ، اللہ۔ گوشت پایا ہوسی تے۔ واہ جی بکرے دا۔ واہ۔ گوشت۔ اچھا، یہ سب بریانی کھادی بھی نہ ہوسی، کیا جی ہونا؟ واہ جی واہ۔ پھر آنے مرشد رون کے ختم ہوئی۔ پھر حوالہ نہیں ہے، راضی کدے بھی نہیں ہونا۔ باقی زمان چوک نی صورت حال تو کوئی عیدی سوں بعد جڑا ہے نا، زمان چوک دوبارہ بحال ہوئی گیا، رونقاں شونقاں لگیاں ہویاں۔ لو جی، اساں ہن پہنچی آئے سرکاری ہسپتال، ٹکا لوانا ہے اساں۔ اور؟ اور کون سا کو رہنا؟ پاپا اور راضی ہوئی گئے جی۔ ایہہ کیا پچھیا بغیر ہی اندر بہی گئے ہو؟ جی؟ بندہ پچھنا نا کدھر جاسو، کیا سسٹم ہے؟ یار، رکشہ پہ ماڑا اپنا ہے تے میں پچھیا کیا؟ اپنا کدھروں ہے؟ اپنا کدھروں ہے؟ اپنا او تے ہے سونا۔ او یو کے نی ڈولی ہے۔ ہاں؟ او یو کے نا پٹولا ہے تے یو کے نی پٹولی ہے۔ پٹولی ہے۔ استاد، یہ کیا ہے؟ شادی ہوئی نا دونی؟ ہاں جی، میں نا ڈرائیور ہاں سرکار۔ فون کون کرتا ہے؟ اے دیکھو جی، نہیں، کال آئی، کال ہی کٹی ہوئی۔ تنگ آئی گیا او بھی۔ تنگ آئی گیا او بھی۔ ہاں، سو یا نہ اچھنے۔ چلو جی، ہن مارو جی کک، رکشے مارو کک۔ کھانا ٹھنڈا ہونا پیا۔ لو جی، ہن رکشے کک بجی گئی آ، تاں اساں ہن جلنے آں۔ اور اساں کھلایا اپنا رکشہ۔ تے باقی ایسا تساں تکو ہے۔ ایسا تکو جی ماشاءاللہ مسجد، باقی ادھر تساں تکو ہے گراں۔ تے گرائیں جڑے گھر آئے نے، او تقریباً سارے بند ہے۔ تے بندہ شندہ اتھا کون رہنا ہے؟ اساں تھوڑے ہور اگے آئی گئے جی، اس ویلے اساں جڑے موجود ہاں جی عثمان چوک، چوکے وچ موجود ہاں۔ اساں آئی گئے جی اتھا، ظاہر ہے اساں کھائی پی کے جاتا ہے۔ اساں تکو چپس، شورما وغیرہ۔ میں ظاہر ہے شورما نہیں کھانا۔ نال سا طریقہ بھی سیکھی گھنو کہ شورما بنانے کس طرح ہے۔ ماشاءاللہ۔ پاپا، کتنا ٹائم ہو گیا سی یہ شورمے وغیرہ بنانے؟ بہت ٹائم ہو گیا۔ بہت ٹائم ہو گیا۔ پرانے ہوئی گئے، بال ہی ٹہی پے۔ استاد ہوراں نے اتنا ٹائم ہوئی گیا ہے کہ بال سرا بالکل نہیں رہیا۔ تے بال سارے اتھا شورمے بنانے کی سیٹنگ ہے۔ باقی ہن جلنے آں اساں اندر، اس سیٹ وغیرہ تکنے آں جی، اتھا بہنے آں، پھر آرڈر کرنے آں کہ اج اساں کھانا کیا۔ عظیم ہستی خادم آباد اتھا بیٹھی ہوئی جی۔ السلام علیکم۔ اے نام میں بھلی گیا، کیا نام سنا؟ ہاں، عبداللہ، کون یار سر جی؟ کون ہی؟ بھلی گیا۔ کافی انتظار کرنے سے بعد آخر کار چپس بھی آئی گئے جی۔ ہاں، ہن اپنے چپس جڑے ہیں جی، انہیں کی ٹیسٹ کرنے آں۔ اتھا میں لگا جی مسالہ، چپس جڑے ہیں جی، او گرما گرم ہے۔ اوہو۔ اوہو ہو ہو۔ زمان چوک نے فیمس چپس۔ انہاں چپساں کی اساں ہن کھائی کنے آں جی۔ ہاں ہاں۔ اپروں ہے ٹھنڈی بوتل، کھادا پیتا جڑا ہونا جی، سارا ہضم ہوئی جانا۔ ہن کھائی پی کنے اساں ملنے آں بریک تو بعد۔ اے لو جی، ہن دانی بھائی ہور جی شورمے کی ٹیسٹ کرن گے۔ چاچے نال ٹیسٹ نہ کریا ہے۔ سلجھیا ہوا بندیاں دا ٹیسٹ کریا، سلجھیا ہوا۔ آہا ہا۔ مزہ آیا؟ مرچاں زیادہ تے نہیں؟ مرچاں زیادہ نہیں؟ مزہ آ گیا۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں کھائی پی تے فری ہوئی چکے ہیں جی۔ السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ پیمنٹ ہوئی گئی ہے؟ جی ماڑے دوستو، کھائی پی نا تے اس ویلے میں آ گیا جی گھر چرپائی اتے۔ کہ ہن کھائی رہے ہاں تاں ذرا آرام بھی کرنا، ہور کم تاں کوئی ہے کونی ہے، تاں نیرا بھی چھایا ہوا ہے، تاں باہر جانے جوگے بھی کونی ہاں۔ اج کھانا شانا کھادا جی، کافی اچھا لگا، سواد بھی آیا، تاں مزہ بھی آیا، تاں ہن کھٹا توں اٹھنے نا دل تک کونی کرنا۔ اج نی ویڈیو تساں کیتی ہوسی آ انجوائے، تاں تساں نی خدمت اسے طرح اساں کوشش اے کرساں نئی سوں نئی اور اچھی سوں اچھی ویڈیو گھن تے حاضر ہونے رہاں۔ تب تک دیسو اجازت، اپنی دعائیں یاد رکھے۔ خدا حافظ۔